بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآل محمد. صلوات پڑھو بابا۔ صلوات دا پڑھنا بہت بڑی عظیم عبادت ہے، نالے او عبادت ہے جس وچ وحدہ لا شریک بھی شامل ہوندا ہے۔ اچی آواز نال صلوات۔ بانیان مجالس دی منت و قبولیت واسطے اچی آواز نال صلوات۔ جتنا مجمع ہے، اتنی کھل کے صلوات دی آواز نہیں پئی آندی۔ 12ویں آقا دی آمد و سلامتی دی خاطر اچی آواز نال صلوات پڑھو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، ول نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ زندہ و سلامت رہو۔ دعا ہے خلاق عالم، جتنے مومن مومنات، جتنے قدم ٹر کے آئے ہو، میرا عادل اللہ تہاݙا ہر قدم تے ٹر آیا نیکیاں شمار فرماوے۔ بانیان مجالس دا پرخلوص نال اہتمام، نذر نیاز، جتنے ذاکر میں توں پہلے یا بعد پڑھݨ والے، بمائے میرے چند الفاظ وارث امام زمانہ اپݨے دربار وچ عبادت وچ شمار فرماوے۔ کوئی ہور مومن جئیں جئیں مشکل وچ ہے، میرا عادل اللہ، ہک مولا ای میرے ذمے دعا لائی ہے، اوندے گھر تکلیف ہے، عادل اللہ، ایں بی بی the عظمت دا صدقہ تمام مومنین دیاں پریشانیاں، تکلیفاں دور فرما۔ بانیان دے جتنے مرحومین ہن، انہاں دے درجات بلند فرما۔ عادل اللہ، ساݙی ہک آخری اور پہلی دعا ہے، ساݙے 12ویں آقا دا جلد ظہور فرما۔ تہاݙے حق وچ بہت بڑی دعا پیا کرداں، عادل اللہ نے جتنی تہانوں زندگی عطا کیتی ہے، میرا عادل اللہ پوری زندگی چ تہانوں کسے دا محتاج نہ کرے۔ میرے مہربان، واجب الاحترام موالیان حیدر کرار، جئیں جئیں مقام تے تشریف فرما ہو، تہاݙا مہمان ہاں، شریف میزبان دا حق بݨدا ہے، شریف مہمان دی حوصلہ افزائی کرݨا۔ تے گزارش کرینا، اتنا پڑھساں جتنا جناب دے مزاج قبول کرسن، تے ٹائم نوں مد نظر رکھساں۔ صلوات انی پڑھو جیویں میرے اللہ اس گھرانے نوں لے کے صلوات بݨایا ہے۔ بالله من الشيطان أحياء ولكن لا تشعرون. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال، ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. آہدا پیا ڳئے ملک دے کوئی مزدور مرے۔ تے ایویں آہدے ہن شرفائے، سب توں پہلے ݙتی ویندی ہے اوندے پیکیاں نوں اطلاع ہے۔ سدھا ݙیو ٹری فاتحہ شام تاں رو رو کے۔ ٻیٹھا آہدے سوڳ دا شاہ، تیݙی موت دی کتھ کتھ اطلاع بھیڄاں، تیݙے پیکے نہیں، نہیں، ہک جا، ہک جا تے نوکر کہیں ملک دے کوئی مزدور مرے، تے ایویں آہدے ہن شرفائے، سب توں پہلے ݙتی ویندی ہے اوندے پیکیاں نوں اطلاع، اطلاع ہے۔ سدھا ݙیو رویندی ایہا ڳالھ ہے، ٹری فاتحہ شام تاں رو رو کے۔ ٻیٹھا آہدے سوڳ دا شاہ، تیݙی موت دی کتھ اطلاع بھیڄاں، تیݙے پیکے نہیں، نہیں، ہک جا، ہک جا تے۔ تہاݙی اکھاں دا احترام کردیاں کوئی تشریح نہیں، میں او پیا پڑھدا جتھے آل محمد دی مہر لڳی ہوئی۔ میں پیا آہدا میں اوں مستور دا واقعہ پڑھدا تے جیندی کل جائیداد لٹائی ڳئی، او جیڑھی سکے ویر دی لاش اتوں ٻہوں جھڑکاں نال ہٹائی۔ او جیکوں علم نہیں او پن کے ہوندن۔ تے اوہا 9-9 میل ٹرائی ڳئی۔ ہن ترائے وارث موجود ہوندے، جݙاں شام اچ دفن کرائی ڳئی۔ اللہ تہاݙا بھلا کرے۔ ہر عزادار تے سائیں راضی ہووے۔ مصائب شروع کیتا ہے اس دا۔ سندھ آلیو، لفظ پیا آہداں، اگر ذہن اچ جا ݙتوئی، میݙے حق اچ بستر دی دعا کرسو۔ حسین او ہستی ہے، حسین محسن کائنات ہے، حسین محسن انبیاء ہے۔ اگر کوئی بندہ رنج نہ ہووے تے ہک لفظ آکھاں چا، حسین او ہے جئیں اللہ دی توحید تے احسان کیتا ہے۔ منت کرساں، میری محنت رائیگاں نہ کریں، قدردان لوکو، لفظاں دی قدر کردے ہو۔ میں پیا آہداں حسین حسین دا ہر کوئی ممنون ہے۔ کݙاہیں بستر تے ٻہہ کے، مصلے تے ٻہہ کے، گھر اچ ٻہہ کے، کہیں مقتل دی کتاب نوں سامݨے رکھ کے کݙاہیں اے سوچیے، حسین ایݙی وݙی عظیم ہستی ہے، حسین ایݙا وݙا کائنات دا داتا ہے جیندا ہر کوئی ممنون ہے۔ لیکن منبر گواہ ہے، ہک او ہستی ہے جیندا حسین ممنون ہے۔ ہائے، ہائے، ہائے۔ او کون ہستی ہے؟ او ہستی ہے جیڑھی پوری زندگی اپݨے گھر اچ اچی آواز نال بابے دے سامݨے اللہ دا قرآن کݙاہیں نہ اس پڑھیا۔ بسم اللہ، بسم اللہ، مولا راضی ہووے، مولا دین قبول فرماوے۔ تھئی مکاݨا، اے او مستور ہے جیڑھی پوری زندگی بابے ایندا قد نہ ݙٹھا۔ تھیندا لیو، اے او مستور ہے جیڑھی مسند توں اٹھی کے مصلے عبادت تے آویا، کئی کئی ساہیاں کڈھیا۔ لیکن جݙاں حسین بھرا the mission پرچاوݨ تے پرچم لہراوݨ دی خاطر اے چھتری بازار عبور کیتے۔ ہائے۔ کس رنگ نال کیتے ݙساواں؟ ہتھ آزاد نہ ہن، ہتھ پابند ہن۔ سیدو مینوں معاف کرائے، سر تے چادر کوئی نہیں۔ ہر موڑ، ہر بازار دے وچ ایہو سوال کیتا، اہل اسلام، کلمہ پڑھݨ آلیو، جئیں نبی دی نبوت دا اقرار کردے ہو، میں اسے دی نواسی ہاں۔ ہائے۔ بی بی آہدی ہے، میں ڳلی آواں، میری نبھ ونڄے ہا، میں علی دی شریک دھی ہاں، میرے لال بھرڄائی ہاں۔ چھتری شہر اچ چادر دا سوال کیتا، عزادار ٻیٹھے ہو، میں ضعیف ہی ہوسو، جوان ہی ہوسو، اللہ واسطے ݙساؤ، کتھائیں سیݨ دا سوال کہیں پورا ہی کیتا ہے؟ خاموش ہو ڳئے، میں ݙسینا، ہک شعر ایہو جیہا ہے، مسلمان نہ آئے، نصرانی آئے۔ ایہو سوال کیتس، چادراں آ کے ملیاں، لیکن سندھ آلیو، درد اسے ڳل دے جو بھراواں دے قاتلاں وت واپس لے لئیاں ہیں۔ حسین دی زندہ بیادی دے پرچم لہرا کے، وقت گنجائش ہووے ہا، میں زیادہ تفصیل وچ ونڄاں ہا۔ مقصد تے آواں، دو ویݨ کر کے طالب دعا ہوساں۔ میرے حصے دی مکاݨ جو ہوݨی ہے یا ہئی ہے، اللہ عالیہ نوں منظور ہوسی۔ توں نہ روسیں، جتنے اتے تیرے بتول عذرا دی رضامندی ہوسی۔ بھرا دی زندہ بادی دے پرچم لہرا کے، سندھ آلیو، مستور ہو کے بھرا دے دشمن نال مقابلہ کر کے، بھرا دے دشمن دے شہر اچ بھرا دی زندہ بادی دے پرچم لہرا کے ولی اے وطن تے۔ اڄاں مکاݨاں رڄ ناس جھلیاں جو وت شام اچ وفد آئے، سانوں مبلغ دی ضرورت ہے، ساݙے نال شام ڄل۔ اے لفظ کیکوں آکھے نے؟ اوکوں آکھے نے جیڑھا غیرت دا مریض ہئی، جیڑھا نفیس مزاج ہئی، جینوں بے وزنے پڳ ٻدھوائی ہئی۔ مسلماناں، اکلا بھار ناہی چا سڳیا، ہکل ماری اس، باقر جلدی آ، میݙی کمر ویندی جھکدی ہے۔ ٻولو، ٻولو۔ ٹر پئے، خاموش ہوئے۔ ہکل ماری اس، ونڄ میرا بلال، ویݨ دے قریب آ ڳیا، چونکہ سٹیج سیکرٹری مینوں آندے ریکویسٹ کیتی ہے ٹائم دی، میں کوشش کرساں۔ میرے امام فرمیندے، ونڄ میری پھپھی نوں آکھ، یتیم بدریا پیا آہدئی، میں وت شام پیا وینا، میرا سلام ہووی۔ امام ابن امام جناب باقر ٹرن، چوٹیاں ہوا چ اݙدیاں آندیاں، عالیہ سئیں ݙٹھے، بی بی آہدی ہے، میرا لال خیر تاں ہے؟ آہدے، ݙاݙی اماں، وت شام دے وسدے میرے بابے نوں گھنݨ آئن، میرے بابے دا سلام ہووی۔ سندھ آلیو، جیویں خاک تے ٻیٹھی ہئی، سنبھلی کجھ نہیں، آہدی ہے، ہائے باقر پتر، بابا اکلا پیا ویندئی، میں تاں باپ بھرا دی نسل دی ضامن بݨی آئیں۔ ٹریے یا کنڈ پچھوں آواز آئے، بھلا او دھی بتول دی، دائی نوں اکلا چھوڑی ویندی ہے۔ میری سیݨ پرت کے ݙٹھا، آہدی، اماں، ہݨ توں ضعیف ہے، تھک پئی ہے، میݙا دل چاہندا ہے شام دے اوکھے پندھ۔ دائی دا دوال سݨسو سندھ آلیو۔ آہدی ہے، سئیں ݙسیندے اوکوں ہن جیندے ݙٹھے ہوئے نہ ہوون۔ اوہا شام نہیں جتھے میں مہارا چھکیندی رہی ہاں۔ اوہا شام نہیں جتھے میں پتھر تیرے رلے جھلیندی رہی ہاں۔ اوہا شام نہیں جتھے گرم پاݨی سٹیندے ہن میں جھلیندی رہی ہاں۔ اوہا شام نہیں جتھے اڳے بدمعاشاں دا رش ہویا، میں ڈھال بݨدی ہم تیرے پردے دی خاطر۔ مکاواں، ٹر پئے۔ مک ڳیا سفر، اڄے شام اس ٹائم which 5 میل دور ہئی۔ میݙے آقا آپ بھائی وقت قیام کیتا ہے، ہکل ماری، سلمیٰ، جی۔ جݙاں پہلی وار میں شام آئی ہم نا، ایں باغ وچ ہک درخت ہئی، جیندے نال میݙے حسین بھرا دے سر آلی سانگ کھڑائی آئی۔ سادے سادے لفظ ذاکری دے، ونڄ ݙیکھ، اگر درخت موجود ہے، میں بھرا دے ہجر وچ رونی ہاں۔ ٹری اے دائی ݙٹھس، شجر موجود ہے، تازہ خون پیا وہندے۔ پرندے آسمان دی طرفوں آندن، کئی پر رنگین کر کے پرواز کر ویندن، کئی زمین تے جھڑدن، تڑپ تڑپ کے روح پرواز کر ویندن۔ ہکل ماریس، بتول نی جلدی آ، بھرا دا معجزہ ݙیکھ۔ آہدی اماں، میکوں شام دے بازار تھکائے، دربار تھکائے، زندان تھکائے، میں تھک پئی ہاں، مینوں سہارا ݙے۔ دائی سہارا ݙتا ہے، ٹری اے۔ اے او گھرانے جیندی اللہ دے شجر وی تعظیم کردے ہن۔ تعظیماً شجر جھک ڳئے تے ہر شاخ وچوں آواز آئی ہے، دھی بتول دی آندی پئی ہے، شالا آمدݨ خیر دی ہووی۔ درخت دے قریب آ ٻیٹھی ہے، چونکہ اڄ والی اڄ آئی ہے، اڄ ہتھ آزاد ہے۔ ٻاہیں ودھائیاں، درخت نوں ڳل نال لائے، ویݨ کیتے، طبیعت اے سݨاواں۔ بیبیاں نال لا کے آہدی اے، حسین، میں وت شام۔ سندھ آلیو، میݙے واسطے پڑھݨا احسان ہے، تیݙا وطن تے ٻہہ کے سݨنا احسان ہے۔ پتہ اوں بھیݨ کوں ہے۔ ݙوجھا ویݨ کیتے، آہدی اے، حسین، پکھی مردے پئے۔ اڄاں تیݙی بھیݨ دنیا تے چوکھا جیوݨا ہے۔ ݙوجھا ویݨ ایہو جیہا کیتے، آہدی اے، حسین، ہݨ میں تھک پئی ہاں۔ اللہ گواہ اے، ویݨ ناہی مکا، ماں دی ورثہ دار نوں بھراواں دی مکاݨ ملی اے، ہتھ چھٹ ڳئے۔ دائی سر جھلے، جھولی وچ رکھے، ہکل ماری اے، سجاد مولا جلدی آ۔ سفراں دی بھئیوال ٹر ڳئی اے۔ ایویں آیا اے جیویں جھک دو پاݨی آندا اے، پھپھی دے میت تے آ کھڑا اے۔ آہدا ٻیٹھے، مرݨا ہاوی مدینے مریا۔ توں کوئی غریب تاں نہ ایں، 18 بھراواں دی بھیݨ ایں۔ امیر عرب جعفر طیار دی نونہہ ایں، زمانے دے بادشاہ علی دی دھی ایں۔ اے میں انہاں واسطے پیا کرداں جیڑھیاں میریاں ماواں بھیݨاں دھیاں سیݨاں پردے چھائیاں ہوئیاں ہن۔ پیکے جیݙے غریب ہوون، دھیاں وقت اخیر دو چیزاں منگدیاں ہن۔ ہک عید منگدیاں ہن، جݙاں دنیا توں ٹرن پیکا کفن منگدیاں ہن۔ پیکا کفن منگدیاں ہن۔ ہلے نبی دا اے شام اے۔ محسن اسلام دا میت تڑپائے، میݙے امام کن لائے، لب پئے ہلدے آئے۔ سجاد، مار آہدی اے، میں بھراواں توں نکھڑ کے مرݨا۔ ݙو لفظ طالب دعا ہونا، میݙا امام روندا ٻیٹھا ہے۔ دائی قریب آئی، آہدی اے، سجاد، رووݨ نال کہیں دے ٹر ڳئے ولدے نہیں۔ ݙسا کن گھن ویسیں؟ آہدے، ݙاݙی او، میں بیمار ہاں، میݙے باقر دا سن چھوٹا ہے۔ آہدی عام مستور نہیں، محسن اسلام دی میت ہے، وت غسل دفن دا انتظام۔ میݙے امام اٹھائے، پردے وݙے دا احترام بݨائے۔ وستیاں جھائیں دے لوک ٻیٹھے ہو، غریب توں غریب گھر دے کریاں ہوئے، غسل دے ٹائم کتنے بندیاں دی ضرورت ہوندی ہے؟ کم از کم چار او مستور ہے جیڑھی اسلام دی موسم ہے، ماں دی ورثہ دار ہے۔ ماں دی ورثہ دار ہے، جݙاں شام وچ ٹری ہے، ݙو آئن، مرد او ہئی جیڑھا رت ودا روندا۔ مستور او ہئی، اوندی کمر جھکی ہوئی ہئی۔ میرے امام قنات دے ٻاہروں آ ٻیٹھے، پاݨی دا جام بھرے، آہدے ݙاݙی او، میری رل پئی پھپھی نوں غسل ݙے۔ میرے امام پاݨی ݙیندا رہیے، دائی غسل ݙیندی رہی ہے، کافی دیر گزری، آہدے ݙاݙی دیر پئی ہوندی ہے۔ میݙے نال میت چواوݨ والا کوئی نہیں، شام دا جنگل ہے۔ ݙسا دیر کیوں ہے؟ آہدی امام ابن امام ہے، میت دی کوئی جا خشک رہ ونڄے، حرج تاں نہیں ہوندا۔ سیدہ دے ݙاݙی پاݨی ضرور پاوݨا ہے۔ آہدی میں دعا منگیا، ݙاݙی مر ونڄیا۔ تہاݙے درد نہ ݙیکھاں، میں کوشش کریندی ہاں، اجڑی دا چولا نہیں چھٹدا۔ آہدی اماں ہووے ہتھ لاوے، میں مکاݨا جھلیندی رہی ہاں۔ آہدی ہووے ہتھ لاوے، میں زخمی پاسے آلی ماں دی دھی ہاں۔ زخمی پاسے آلی ماں دی دھی ہاں۔ مل ڳیا غسال، روندا ٻیٹھا ہے۔ 18 بھراواں دی بھیݨ، کس طرح دا کفن پواواں؟ دائی آہدی ہے سجاد، رو نہیں، پیکے جیݙے غریب ہوون، دھیاں شکایت نہیں کردیاں۔ تیری ٻڈھی کائنات دی لڄپال ہے، جیڑھا پرنے او کفن بھیج۔ میرے امام پراݨی جئی عبا ݙتی، آہدے ݙاݙی او، شالا پوری ہووے، میں غریب ہاں، میں غریب ہاں۔ مل ڳیا غسل کفن۔ میرے امام نوں کوئی خیال جو آئے، کربلا دو منہ کر کے آہدے بابا بازار تے پتھر گھلݨ آلی بھیݨ، درباراں چ نروار ݙیوݨ آلی بھیݨ، زنداناں چ شان نبھاوݨ آلی بھیݨ دنیا توں ٹر ڳئی ہے۔ شہید اعظم دی مزار ہلی، ہولے ہولے آواز پئی ہے، اٹھی چھوار مزار جل شام ونڄائے۔ تے میݙے نانے دی تصویر ہے، او ماں مر ڳئی ہے، پردیس دے وچ ہݨ پل نہ کر، کر تاخیر پیا شام دے ٻاہروں ہکلاں ݙیندا۔ اتے رت رووݨ والا ویر، آ میت چوا ونڄ، ماں اجڑی نال لیلیٰ دا پتہ، بدار منیر بیمار تے اوکھی بݨ ڳئی ہے، بیمار تے اوکھی بݨ ڳئی ہے۔ میݙا اکبر ویرݨ آوے ہا، تیݙے پالݨ والی مر ڳئی ہے، تیݙے پالݨ والی مر ڳئی ہے۔ ایݙا آݨ کے میت چواوے ہا۔ رنے میݙا امام رو رو کے آہدے، رہیے رلدی وچ بازاراں دے، اڄ تیݙی منت کریندا ہاں۔ ٻہوں دور بھراواں پتراں توں پیا جنگل وچ دفنیندا ہاں۔ اڄ پیکے وسدے ہونی ہا، ہائے، اڄ پیکے وسدے ہونی ہا۔ ایہا میلا کفن دا پاویں سارا وی ہوندے۔ ایہو جہاں۔